بدري حوالة من حي نشوة. احنا كنا سابقا نعاني في فيلات النشوة من الوسخ المتراكم، يعني اوقات كانت سيارات النظافة ما تجي بالاربع خمس ايام مرة. اليوم لما صار مسائي الحمد لله تحسنت الامور ونظفت الشوارع، وبادرة جيدة جدا انه حملة النظافة تكون المساء. محمد عیسا کوتێ حملە paqijkirinê ne li ser barê belediyê tenê ye. Heg em pêr ne alîkar bin ji xwe paqijî çênabe. Paqijî hedaret e. Yanî ku paqijî tune be hedaret li wî bajarî tune ye. Ji vî mebdeyê hanê jî em jî li harê xwe em qate bin em paqijiya xwe dikin alîkarî belediyê.